बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए अहद इमाम जाफ़र सादिक अलैहिस्सलाम से नकल हुआ है कि जो शख्स 40 रोज़ तक हर सुबह इस दुआए अहद को पढ़े तो वो इमाम साहिबुज़्ज़मान अलैहिस्सलाम के मददगारों में से होगा, और अगर वो हज़रत अलैहिस्सलाम के ज़ुहूर से पहले वफ़ात कर जाए तो खुदावंद आलम उसे कब्र से उठाएगा ताकि वो इमाम अलैहिस्सलाम के हमरा हो जाए। अल्लाह ताला इस दुआ के हर लफ्ज़ के इवज़ इसे 1000 नेकियां अता फरमाएगा और इसके 1000 गुनाह महव कर देगा, यानी मिटा देगा। और वो दुआए अहद ये है: बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा रब्बन नूरिल अज़ीम व रब्बल कुर्सिय्यिर रफ़ी' व रब्बल बहरिल मस्जूर व मुंज़िलत तौरात वल इंजील वज़्ज़बूर व रब्बज़ ज़िल्लि वल हरूर व मुंज़िलल क़ुरआनिल अज़ीम व रब्बल मलाइकतिल मुक़र्रबीन वल अंबियाइ वल मुरसलीन। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिवजहिकल करीम व बिनूरि वजहिकल मुनीर व मुल्किकल क़दीम या हय्यु या क़य्यूम या हय्यु या क़य्यूम। अस्अलुका बिस्मिकल्लज़ी अशरक़त बिहिस्समावातु वल अर्दून व बिस्मिकल्लज़ी यस्लहु बिहिल अव्वलून वल आखिरून। या हय्यन क़ब्ल कुल्लि हय्य व या हय्यन बअद कुल्लि हय्य व या हय्यनहीन ला हय्य या मुहय्यिल मौता व मुमीतल अहया या हय्यु ला इलाहा इल्ला अंत। अल्लाहुम्मा बल्लिग़ मौलानाल इमामल हादियल महदियल क़ाइम बिअम्रिक सलावतुल्लाहि अलैहि व अला आबाइहि सलावतुल्लाहि अलैहि व अला आबाइहि الطاهرين عن جميع المؤمنين والمؤمنات في مشارق الأرض ومغاربها سهلها وجبلها وبرها وبحرها وعني وعن والدي من الصلاة زنة عرش الله ومداد كلماته وما أحصاه علمه وأحاط به كتابه. اللهم إني أجدد له في صبيحة يومي هذا وما عشت من أيامي عهدا وعقدا وبيعة له في عنقي لا أحول عنها ولا أزول أبدا. اللهم اجعلني من أنصاره وعوانه والذابين عنه والمسارعين إليه في قضاء حوائجه والممتثلين لأوامره والمحامين عنه والسابقين إلى إرادته والمستشهدين بين يديه
اللهم إن حال بيني وبينه الموت الذي جعلته على عبادك حتما مقضيا فأخرجني من قبري معتذرا كفني شاهرا سيفي مجودا قنوتي ملبيا دعوة الداعي في الحاضر والبادي اللهم أرني الطلعة الرشيدة والغرة الحميدة واكحل ناظري بنظرة مني إليه وعجل فرجه وسهل مخرجه وأوسع منهجه واسلك بمحجته وأنفذ أمره واشدد أذره واعمر اللهم به بلادك واحيي به عبادك فإنك قلت وقولك الحق ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس فأظهر اللهم لنا وليك وابن بنت نبيك المسمى باسم رسولك حتى لا يظفر بشيء من الباطل إلا مزقه ويحق الحق ويحققه واجعله اللهم مفزعا لمظلوم عبادك وناصرا لمن لا يجد له ناصرا غيرك ومجددا لما عطل من أحكام كتابك ومشيدا لما ورد من أعلام دينك وسنن نبيك صلى الله عليه وآله واجعله اللهم ممن حصنته من بأس المعتدين اللهم وسر نبيك محمدا صلى الله عليه وآله برؤيته ومن تبعه على دعوته وارحم استكانتنا بعده وارحم استكانتنا بعده اللهم اكشف هذه الغمة عن هذه الأمة بهدوءه وعجل لنا ظهوره إنهم يرونه بعيدا ونراه قريبا برحمتك يا أرحم الراحمين العجل العجل يا مولاي يا صاحب الزمان العجل العجل يا مولاي يا صاحب الزمان العجل العجل يا مولاي يا صاحب الزمان. इसी तरह हर नमाज के बाद या सुबह नमाज के बाद ज़ियारत इमाम ज़मान अलैहिस्सलाम यानी ज़ियारत आले यासीन पढ़ी जा सकती है, जिसका आगाज़ सलामुन अला आले यासीन सलामुन अला आले यासीन अस्सलामु अलैका या दाई अल्लाह व रब्बानी आयातिह
السلام عليك يا باب الله وديان دينه. السلام عليك يا خليفة الله وناصر حقه. السلام عليك يا حجة الله ودليل إرادته. دعائے ندبہ جس کا پڑھنا ہر عید کے دن یعنی سال میں 4 عیدوں میں عید قربان، عید فطر اور 18 ذی الحجہ روز غدیر پڑھنا اس کا مستحب ہے، اور صبح جمعہ نماز فجر کے بعد، روزانہ جمعہ کی نماز فجر کے بعد اس دعائے ندبہ کا پڑھنا مستحب ہے۔ سید ابن طاؤس ناقل ہیں کہ دعائے ندبہ جسے 4 عیدوں یعنی عید الفطر، عید الاضحیٰ، عید غدیر اور روز جمعہ میں پڑھنا مستحب ہے، اور وہ یہ ہے: اس کا آغاز الحمدللہ رب العالمین وصلی اللہ علی سیدنا محمد نبی وآلہ وسلم تسلیما۔ اللهم لك الحمد على ما جرى به قضاؤك في أوليائك الذين استخلصتهم لنفسك ودينك۔ زیارت حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا۔ آج چونکہ 3 جمادی الثانی کا دن ہے، اس لیے جناب سیدہ کی زیارت کے چند جملے: یا ممتحنة امتحنك الله الذي خلقك قبل أن يخلقك فوجدك لما امتحنك صابرة وزعمنا أن لك أولياء ومصدقون وصابرون لكل ما أتانا به أبوك صلى الله عليه وآله وأتى به وصيه، فإنا نسألك إن كنا صدقناك إلا ألحقتنا بتصديقنا لهما لنبشر أنفسنا بأننا قد طهرنا بولايتك. السلام عليك يا بنت رسول الله. السلام عليك يا بنت نبي الله. السلام عليك يا بنت حبيب الله. السلام عليك يا بنت خليل الله. السلام عليك يا بنت صفي الله. السلام عليك يا بنت أمين الله. السلام عليك يا بنت خير الخلق الله. السلام عليك يا بنت أفضل أنبياء الله ورسله وملائكته. السلام عليك يا بنت خير البرية. السلام عليك يا سيدة نساء العالمين من الأولين والآخرين. السلام عليك يا زوجة ولي الله وخير الخلق بعد رسول الله. السلام عليك يا أم الحسن والحسين سيد شباب أهل الجنة. السلام عليك أيتها الصديقة الشهيدة. السلام عليك أيتها الرضية المرضية. السلام عليك أيتها الفاضلة الذكية. السلام عليك أيتها الحوراء الإنسية. السلام عليك أيتها
تقية نقية. السلام عليك أيتها المحدثة العليمة. السلام عليك أيتها المظلومة المغصوبة. السلام عليك أيتها المضطهدة المقهورة. السلام عليك يا فاطمة بنت رسول الله ورحمة الله وبركاته. صلى الله عليك وعلى روحك وبدنك. أشهد أنك مضيت على بينة من ربك وأن من سرك فقد سر رسول الله صلى الله عليه وآله، ومن جفاك فقد جفا رسول الله صلى الله عليه وآله، ومن أذاك فقد أذى رسول الله صلى الله عليه وآله، ومن وصلك فقد وصل رسول الله صلى الله عليه وآله، ومن قطعك فقد قطع رسول الله صلى الله عليه وآله، لأنك بضعة منه وروحه الذي بين جنبيه. أشهد الله ورسله وملائكته أني راض عمن رضيت عنه ساخط على من سخطت عليه متبرئ ممن تبرأت منه، موال لمن واليت معاد لمن عاديت، مبغض لمن أبغضت، محب لمن أحببت. وكفى بالله شهيدا وحسيبا وجازيا ومصيبا. بابا کے بعد امت نے بطول کو بہت زیادہ ستایا ہے۔ بابا کے بعد 75 یا 90 دن دنیا میں رہی ہے بطول، لیکن جب تک زندہ رہی بابا کو یاد کر کے دن کو بھی روتی تھی، رات کو بھی روتی تھی۔ بابا سے کتنی زیادہ محبت تھی بطول کو، اور رسول خدا کو اپنی بیٹی سے کتنی زیادہ محبت تھی، قابل بیان نہیں ہے۔ جب بھی سید الانبیاء مدینہ سے باہر تشریف لے جاتے تھے، سب سے آخر میں بطول سے ملتے تھے۔ جب واپس تشریف لے آتے سب سے پہلے بطول کے پاس جاتے، اتنی زیادہ محبت تھی۔ جب رسول خدا کی وفات